لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد صدق الله العظيم. نعره تكبير، نعره رسالت، نعره خلافت، نعره حیدری. عمل دیکھیتے ایمان کافی، عمل دیکھیتے ایمان کافی، نبی دے صدقے ہے شان کافی، امیر ڈگریاں گلیں دے راسن، غریبا کیتے قرآن کافی، امیر ڈگریاں گلیں دے راسن، غریبا کیتے قرآن کافی، غریبا کیتے قرآن کافی. خدا کہیں دیا اونچیاں آوازاں نہیں دے دا، آنکھو چا سبحان اللہ، خدا کہیں دیا اونچیاں آوازاں نہیں دے دا، اندر بغض ہووے نیازاں نہیں دے دا، او دل والے ظفر محبت کو دے دے دکھاوے دے روزے نمازاں نہیں دے دا، او دل والے ظفر، او دل والے ظفر محبت کو دے دے دکھاوے دے روزے نمازاں نہیں دے دا. بلند جگتے جلید نہ ہے، بلند جگتے جلید نہ ہے، تے بعد رب دے نبی دا نہ ہے، چشتی جگتے سخی بڑے ہن سر فرشتی چلید نہ ہے، سر فرشتی علید نہ ہے. مومن جی آوے وفا کر چھڑے دے، مومن جی آوے وفا کر چھڑے دے، تے جنت دے ٹکٹاں عطا کر چھڑے دے. علی سائیں دی عامر سخاوت تے دیکھو، سوالی کو سائیں شہنشاہ کر چھڑے دے، سوالی کو سائیں شہنشاہ کر چھڑے دے. قسم قلم دی جڑا میں لکھدا، میں کملی والے تو لفظ پیندا، جڑے لفظ سمجھ آوے سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ دیو، کیونکہ تھوڑی دیر بعد شہر ال سنت سڈے دے جلوہ گھر ہوسے انشاءاللہ. انہاں دا نعتیا کلام ہوسی، انہاں دے آون تو پہلے تھوڑا کوئی جگہ ہونے. میں قسم قلم دی جڑا میں لکھدا، میں کملی والے تو لفظ پیندا، نجف دا والی مدد کرے تے نجف تو اپنے خیال گھندا. قسم قلم دی جڑا میں لکھدا، میں کملی والے تو لفظ پیندا، نجف دا والی مدد کرے تے نجف تو اپنے خیال گھندا. خدا وسیلے دا آپ آدھے، میں دا وسیلہ نبی دا دارے، نبی تو گھننا، علی تو گھننا، اے گال ساکی جو ہکو دارے، نبی تو گھننا، علی تو گھننا، اے گال ساکی جو ہکو دارے. بناس دی منزل تائے تھی وے قرآن مکمل تا تھی دائے، ہاتھ چاہ کیا کچھ سبحان اللہ، بناس دی منزل تائے تھی وے قرآن مکمل تا تھی دائے. ایمان علی تے ہووے تا ایمان مکمل تا تھی دائے، لکھ سجدے روزے حج کر گھن، اعمال سبے بے سود ہنے، حب آل نبی دی ہووے تا انسان مکمل تا تھی دائے، حب آل نبی دی ہووے تا انسان مکمل تا تھی دائے. زمانے دے وارث زمانہ بچا گئے، زمانے دے وارث زمانہ بچا گئے، انتی جو حاسے بہانہ بچا گئے، اساں جگتے چشتی اصلو نہ بچ دے، ساکو نبی دا گھرانا بچا گئے، ساکو نبی دا گھرانا بچا گئے. محبت نال ولوی درود پاک پرسو جا زہرہ دے باب دشان دے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ یا اللہ سات کرام کما تے کو پیر پٹھا ندا واسطا ہے حسنین دہا اُدھ سونے شال دواستا ہے اس یال شرے خود دوسا گلڑا سکے بو سلطا ندواستا ہے اے فرید دل دمے
نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سناخن مصطفی بلبل مدینہ شہر اہل سنت حاجی مشتاق احمد چشتی صاحب آپ سٹیج دے زینت بن گئے سارے دوست احباب والبی محبت رب درود پاک پر سجا اے چن کو لہے سج کو لہے عظمت دیکھو سرکار دے چن کو لہے سج کو لہے عظمت دیکھو سرکار دے پترے کولو کلمہ پڑھائے عظمت دیکھو سرکار دے چن کو لہے سج کو لہے عظمت دیکھو سرکار دے رب دا حبیب جگ دا طبیب آیا جنا جابر دے گھر جابر دے ہر بچڑے جیوائے عظمت دیکھو سرکار دے جابر دے ہر بچڑے جیوائے عظمت دیکھو سرکار دے آیا اپنے پر آئے عظمت دیکھو سرکار دے آدھ نہیں میں اپنے پر آئے عظمت دیکھو سرکار دے جن کو لہے سج کو لہے عظمت دیکھو سرکار دے بس بلا تاخیر شہر اہل سنت بلبل مدینہ جناب حاجی مشتاق احمد چشتی صاحب نعتیہ کلام دے سارے دوست احباب اگا تھیا سو ایک محبت اللہ نعرہ سنے سچا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری ثنا خان مصطفی دعا ہے اللہ رب العزت بانیاں نے محفل دا سنائے تمام کرنا اور دورا دور نزدیک چل کے اللہ مالک اپنی بارگاہ دے اندر منظور فرماوے میں حضور دی شان وچ سیرا پیش کرنا محبت نال سن سو مختصر حاضری زیادہ ٹائم نہیں گھننا حاضری مقصود ہے چند منٹاں دی آواز کیوں بند کر لی مختصر حاضری زیادہ ٹائم نہیں گھننا سرکار دی شان پیش کرنا جھوم جھوم تے ٹھر ٹھر تے درود شریف پڑھو چا پھول کدے بارہ نہیں ہوندا سمندر دا کنارہ نہیں ہوندا جیرا سونے حضور دی ذات تے درود پڑھ دے اندی قبر جندھارا نہیں ہوندا چاند مصر سرکار دی شان پیش کرنا میں اپریشن کرے غریب جے بندہ مریضا مزدوری نہیں کر سکدا تسا میری امداد کر دے سو اللہ تعالی تو رزق کی برکت پا رہی سی لکھاں خرچ کر دین دے وے کیا دساواں مر مر تو بے سرکار دے اوے ہر جگہ چرچے میٹھے من ٹھار دے اوے خود خدا فرمایا ہے قرآن اندر کرنی ہے بخش
ششم صدقے یار دے دائی حلیمہ سادیا چندی تا کافی بارا گرئیے شہل نے گل کے سن سو امام دالا تیزی وچین دی رئی آ ساری زندگی بال میں ان وکر جلوے تیرے انوار دے کیا نساوا مرتبے سرکار دے اوئے ہر جگہ چر چے مٹھے من ٹھار دے اپنے سارے رسولہ نبیاں وچوں رب نے آلہ بنایا پاک نو تاج ختم نبوت زمانے اُتے رب اکبر پوایا نبی پاک نو اللہ تعالیٰ اتنی میری حاضری منظور فرماوے بانی آنے محفل دا سنا یہ تمام کرنا منظور فرماوے پیشے کی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوۃ والسلام علیک یا رسول اللہ الصلوۃ والسلام علیک یا حبیب اللہ ہر کا سارا السلام علیکم سب تو پہلے خالق کائنات بے مختار ہوں یہ اہتمام کیتا خالق کائنات اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے تہاڈا ٹورا یا سونا ساڈا پڑھا اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے آمین آکھا کرو یہ پروگرام آ ہی کتاں ستی والی پول تے ملک یاد سنگھ جوتے صاحب مت وجہ لیٹ تھی گیا جو اتھاں والا ناد خان انہوں نے بیا لیٹ تھی گئے دیکھ استاد جو کھڑے بے استاد پڑھتا رہا سی میں کو پسینہ ہے کھڑے آؤ میں ان تے بننا ہے بلا جلے تواری کال گئی ہے میں نال سلیمان حاضر میں کہ رونا کو اکھ میں آندہ پیاں بس میں جو میں نکتا میں کہ چھوڑوں کو مرسیکل کٹو جل دے پیاں تو سبحان اللہ کہ با میں شروع کریں دا پیاں انتظار نہیں ہے پروگرام ذرا تھوڑا جہاں جاگیں صحیح بس میں کہ اللہ اللہ ورد پکائی ود ہے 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 اللہ اللہ ورد پکائی توجہ ہے نا اللہ اللہ ورد پکائی ود ہے اللہ اللہ ورد پکائی ود ہے کرم کرے سی سونا دھرتے ساڈے سی سونا کرم کرے سی سونا دھرتے ساڈے سی سونا آسو سینے نال لائی ود ہے اللہ اللہ ورد پکائی ود ہے اللہ اللہ ورد پکائی ود ہے اللہ اللہ ورد پکائی ود ہے خالق سونا کرم کرے سے جا خالق سونا کرم کرے سے جا خالق سونا کرم کرے سے جا صدقہ سیدا در تے سدے سے جا صدقہ سیدا در تے سدے سے جا پوری امید تے سے ساڈی ول عید تے سے پوری امید تے سے ساڈی ول عید تے سے دعا دے ہتھ اے اٹھائی ودے ہے اللہ اللہ ورد پکائی ودے ہے اللہ اللہ ورد پکائی ودے ہے شاد رکھے میں کھیل تے دے ناوے زندگی لا چھوڑی آقا یا رسول اللہ یا حبیب اللہ تے دے ناوے زندگی لا چھوڑی Yeah.
جلد گوات شاد رکھے میں کہ اسا محض غریب فقیر ہی سے گچی کپڑا پا کے اڑائی منہ کیتا سی یہ گال کیتا شیرا دا پہ ایک دفعہ سبحان اللہ ساکوں پن دے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت، آو سین بسم اللہ بس ہوں ایک میری عادت ہے جلے بھی پڑھنا لاون بس کر دینا رہنا لیکن ایک ڈوڑا یہ سن سے جڑا چاہیے کھڑا ہوں سنو منا چاہ اب سارے آنکھوں نا اللہ بس تو پیچھے نہ بیٹھا کر اگاں بیٹھا کر ایک دفعہ اللہ تو کو بات شاد رکھے میں کہ ساکوں پن دے پن دے شاد رکھے چاؤں سونے دائے نا سالا ٹھر دائے ہاں جیندہ جیندہ ہاں ٹھر دائے وہ سبحان اللہ کے ہاں یہ سبزی نہیں کمانی تھی بیسی کی تھی بھائی چاہتے مان کے فجر کے پروگرام لیو ہوئے ایک دو سبحان اللہ کے اللہ تکو بات شاد رکھے میں کہ چاؤں سونے دائے نا سالا ٹھر دائے ہاں تمجھو چاؤں سونے دائے نا سالا ٹھر دائے ہاں سوڑا مولا علی ہی بھی شیر جلی اس مومن ثبوت دکھاؤ مٹا
بے سرورا سرور کیا ہے اڑاہی منہ کر نماز پڑھتا ہے بلا تو پکتا ہے قصور کیا ہے انی جو آئے او کند گواہ ہے حدیث اللہ تو پڑھ کے دیکھا انی تے جمنے دی جاہے کعبہ اے گال منہ گئی فطور کیا ہے آو اہلے اہلے ورد پکا مٹھا نا سوڑے دا آو اہلے اہلے جب پھڑتا ہے تو بسرا تھوڑا کر کتا ذکری علی دا ڈوڑا کر میں پاک علی دا نا چینا تو سن کے رنگ نا کوڑا کر آو اہلے اہلے ورد پکا مٹھا نا سوڑے دا آو اہلے اہلے ورد پکا مٹھا نا شیر سلمان اللہ تکو بات شاد رکھے میں کہ سادہ آدھائی میں دل بہو سارے رال مل سادہ آدھائی میں دل بہو سارے رال مل آؤ کچھ دی سارے مارو ہونے میں نارے آتاہارے ویل جشن منو مٹھا نا سہرے دا آؤ اہلی اہلی ویرد پکاؤ مٹھا نا سہرے دا آؤ اہلی اہلی ویرد پکاؤ مٹھا نا بغیر تشنید شیر ادا بیاں ہاں ٹھرتا پائے اللہ تو کو بہت شاید رہے آقا سونے ہاں فرمایا ہاتھ ناپ کے دسایا آقا سونے ہاں فرمایا ہاتھ ناپ کے دسایا اے ویر دی شان سنو کامل ایمان یا ہر جا حدیث دساؤ مچھانا سونے دا او اہلی اہلی ویرد پکاؤ مچھانا سونے شیرہ دا پیان لدھ کو بات شاد رکھے پوری توجہ جیڑا کر رہے ہیرا پھیری دیکھے سادیو دلیری تو سنسارے دے پاروں وقالت کرے دا پیان لدھ کو بات شاد رکھے جو آکھڑ منگدان لکھے سمجھ اس گالا بنے میں کے جیڑا کر رہے ہیرا پھیری دیکھے سادیو دلیری جیڑا کر رہے ہیرا پھیری دیکھے سادیو دلیری نبوں دا گربان دا سوسون دیے شاد کارے گچیوں تے من مچھانا سہرے دا او اہلی اہلی ویرد پکاؤ مٹھانا سہرے دا او اہلی اہلی ویرد پکاؤ مٹھانا سہرے دا حسین شانہ والا حسین شانہ والا حسین شانہ والا حسین بیٹھڑے ہاتھ چاکے سبان اللہ کو آخری شیر پڑھ دا پیا حسین شانہ والا حسین شانہ والا حسین شانہ والا توجہ میرے پاس رہے حسین شانہ والا حسین شانہ والا نواسہ رسول حلال بطول دے دین دا اصول رتبان دا حق تالا حسین شانہ والا حسین شانہ والا حسین شانہ والا حسین شانہ والا شیر سنواما اللہ تک بات شاد رکھے مولا علی دلال گھر نالا جپالے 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 سیدی پیاری آلے حسن دا سونا بیرے کائنات وچ امیرے ایک کھیر تی تصیرے پاسائن جھولی پالا حسین شانہ والا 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 مدینہ دے نوابے ہادے دے بے حسابے مدینہ دے نوابے آخر شیر پڑھ دیتے ہیں مدینہ دے نوابے ہادے دے بے حسابے مدینہ دے نوابے ہادے دے بے حسابے مدینہ دے نوابے ہادے دے بے حسابے بننڑے حسین شانہ والا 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 آگر رہے سونا بچڑے خالق کائنات دے حبیب فرمائے تنی قسمت اس خالق کائنات بچڑے نہیں نکھدا روندہ ہویا پچھن ٹرے حضرت امام حسین حضرت امام حسن کھیڑ دے ہویا گئے سونا کیوں روندہ میں نے نانے دی بار گاج گیاں بچڑے نہیں نکھدا میں نہ رومان تے کاؤن رووے باپ
کن پن آ سونا پنن دھلا تائی کنی آیا گلے سارے نانے دیکھ رہے نے آگئے سونے فرمائے سونا تساں دعا منگو آمین مایا حضرت امام حسینی نے ہاتھ اٹھائے دعا تے سات بچے خالق کائنات عطا کیتا اگر بس نہ کہندا پوری کائنات رہ دی آئے شیرا دبیا سوالی آیا در تے او گیا جھولی بھر تے سوالی آیا در تے او گیا جھولی بھر تے مہربانی کر یہ ساری سیر دتا چ آلے نے دین یار گل ہے کہ نہیں موسم کا کوئی پتہ کو نہیں ان شاء اللہ جیندہ رہے مولا ضرور سن لے سن اللہ تو کو بات شاد رکھے واسطے رہو ایک کو زندگی ساری میں قابو کڑے نہیں کیتا یہ میں کو کڑے نہیں قابو کیتا جیڑا ٹائم مل وے بسم اللہ یار اگر ایک کو پڑھائے سے سب آپ کو پہلے آ کے میں نے محنت کی تھی ایک بھی خلیفہ بیٹھا سن آ بھائی ایم ایک منٹ پڑھ چا تے جیویں اون دی خدمت کیتی وے نا این دی کرائے نا تے اوتر رستے بھڑ دین ایک بہنا توجہ ہے نا این دی خدمت کی ہاں اے بھڑ دین ہلا آو بس ٹھیک ہے وا تے تڑے پیسے ڈھیر تھن وا تے میں آ پڑھ بابا پڑھ پڑھ درود پا خدا دی ذات پاک تے رب ہا سونا مدینے والا الحمد للہ